بحث سنة سني بحث سلازلسي صبغ ديو وين محما غيتولو بزحات طيقت لهم كون بمرياتات تصحفوا بزحات لهم سلازي بحثيرو بحث سنة سلازي بحثه مكرالو چنفرالو زبل مصحفون يتصحفن مالتي كمو زبل تنوتون يلن سلازي كاعلتات حدا معلتي وي مكرا وي طورنت وي چنفر قطيم خون خل سلازي بقى حزنا ننغاغر علنانا زي جيجا ايو سنه سوني سلازوحاته حماق يزبحال ابهالا كنولو ايبنان افنام امل حسنام كناتو يبلنا كنناغر يبلنا لمثال استنطقس سوني سنه زبحاتلو حدشحن 979 عامه مرت سوني بحتو نيرو حدشحن 984 عامه مرت ون سوني سنه بحتو نيرو حدشن 909 عامة مرتون سوني بحتو نيرو سنة مالتيو خلتشحن حادن عامة مرتون سوني سنة بحتو نيرو مالتيو خلتشن 10 عامة مرتون سوني سنة بحتو نيرو خلتشن 10 شمونت عامة مرتون يا بحث ربنا بحتو الله سلازي سوني سنة سلازو حتى مكراك متصيو سدات متصيو طورنت كل عاليو النبل جاجا بهلايو كم حدا تعيل ولا كله حدا معلت حبش تصاقيوس كل جزية تكم سرايا يا وندا كريستيان تك كويو زججر زلوا زوالا قاموا يو نولا زلانانا سلازي بحث سنة ساني بمعالو زمت نجارن كهل سلازي يخل يدان قصكم ولبكم قوتنا مرحنا إيس كريستوس عيتدان قصو لبكم أي الشبر إلو بيوهانس وانجل سناقر هايلك على لنا سلاز قلاتنا ناي سنة بحتي سوني محتولو ناي سلام ناي فقري ناي حادنت بحتي قبرن ناي نخنصلي اسقب أنبر آفي يسقو أولوموت بأفنا حماق ايونا بنا نناقر لنا مو سلازي زي كأفنا كنوت يقبع سلازي سنة سوني زبحتولو كل قزي ايو سلام زي حالفولو ساعتولو حماق القوانا لساعات ونالو لمسالة خلتشحن حادن آمة مرد تاي نيرو كفاءات نيرو سقلاتنا دحر ملينيوم زناوره قلتشن عادن عامه مرت صبق عامتي نيرو مالتي طورنته ينبرن سلاز كلاتنا نستوعلهم قلتشن عادن عامه مرت يعني صبق عامت نقلتشن ما ياو حدشن 9 عامه مرت ون توسنا نير طورنت 84 عامه مرت ون صبق ينيرو مالتي سلاز كلاتنا استنلبن غبر ابرحو قتي خدناس قلتشن عادن عامه مرت انتاي تشجر انتاي طميات انتاي طورنت نيرو زبل حتى لاننا كلكم كومنت صحافو سلازنا يخلتشن 10 شمنتن عامه مهرت بحث السنه دمو ناي سلام ناي فقري ناي حدنت نكغبرنا كنصلي زغبا انبر افنا حماق كناغر يول سنه بحث كوسن توعلو حماق ايو ان كنبل يبلنا ان صحف سباتون لب خنغبر يغبا سو كنشبر يبنان سو كنا دناقص يبنان بصلاتنا كو خنصلز غبنا كل غزي بحث كو امهلاي كل غزي مالتي حمله يكون سنه يكون غنوات كل غزي بتلي اكسم صيون كل غزي اسكا شوعته معلت بحثي استفلالي ادواراتون سنه بحث جميرم اسكا شوعته يمهلولو مالتينا سلاز مهلاينا كلاتنا اينچنق اينشبر ناي سنه ورحي سنه سوني سلاز بحثه مكرا كلو اي خلن اذا دم كلاتنا نؤمن سلازي 30 غنوات بسلام فتصمنا ورح سبسك غنوات بسلام فتصمنا ناي سنه ورح دمو بسلام يفصمنا ان صلوت كنغبرنا كنزغبامو كندنغص يبنا እንደገና حماق كفو اول ايكونن بمالتيو سلازي لا يتصحف من نغار ادلا ايكونن مو سلام بحتي غورنا امين